ڀٽ شاهه مان خبر ڏيندا هلون ته مهاجر چوڪ هالا ۾ راجپوت برادري جي هٿيار بند جوابدارن جو هالا پريس ڪلب جي سينيئر صحافي اشتياق شيخ سميت سندس ٽن ڀائٽين تي قاتلاڻا حملو، حملي آورن پاران لوهي شيخن، لٺين سان حملو ڪندي کين شديد زخمي ڪندي فرار ٿي ويا. جهيڙي ۾ زخمي ٿيل صحافي اشتياق شيخ، شهزاد شيخ ۽ عدنان شيخ کي شهرين فوري طور تعلقه اسپتال هالا پهچايو. جهيڙي جي اطلاع تي هالا جا صحافي ۽ شهرين جو وڏو انگ حملو ڪندڙ جوابدارن جي گرفتاري لاء هالا ٿاڻي تي جمع ٿي ويا. صحافين ۽ شهرين جي احتجاج تي هالا پوليس صحافي ۽ ان جي ڀائٽين تي قاتلاڻو حملو ڪندڙ اصل جوابدارن کي گرفتار ڪرڻ بجاء ٻن عيوضين کي تحويل ۾ وٺي ڇڏيو. هالا پوليس جهيڙي ۾ گرفتار ڪيل ٻن جوابدارن عظيم راجپوت ۽ نويد راجپوت کي لاڪپ ڪرڻ بجاء کين پاڻ سان گڏ آرامده ڪرسين تي ويهاري فريادي کي ٻاهر بيهاري ڇڏيو. هالا جي صحافين ۽ شهرين پاران D S P ۽ S H O Hala کي فرار جوابدار معظم راجپوت، ضياء الدين راجپوت، اظهر راجپوت، اطهر راجپوت سميت ٻين جوابدارن جي گرفتاري جو مطالبو ڪندي حراست ۾ جوابدارن کي لاڪپ ڪرڻ جو مطالبو ڪيو. هالا پوليس فرار ٿيل جوابدارن کي گرفتار نه ڪرڻ ۽ پڪڙيل جوابدارن کي لاڪپ نه ڪرڻ جواب تي صحافين ۽ شهرين جو هالا ٿاڻي آڏو احتجاجي مظاهرو. هالا پوليس انتظاميا جي صحافين ۽ شهرين سان اهڙي رويي تي D I G Hyderabad, S S P Matiari سان رابطو ڪندي هالا پوليس انتظاميا جي رويي خلاف دانهيندي انصاف جي گهر ڪئي آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website W W W dot Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.